اچھا مارکا، پہلے کافی تعداد دے وچ اٹھ ہوندے ہن، جیڑھا اے سارا پنڈال ݙیہدے پیو، پچھوں سارے اٹھ ہی اٹھ ہوندے ہن، لیکن شاید عین ول ڳئن پہلے، لیکن پہلے جیویں آندے ہن نا، آخری میلے the debt تک اٹھ تے گھوڑیاں باقیاں ساریاں رونقاں ہوندیاں ہن، لیکن ایہے کوئی اٹھ کھڑن تے تھوڑے باڑے تے بقایا سارے چلے ڳئن۔ تے اٹھیں والے ݙو ترے جوان ٻیٹھن، ٹیک لڳے پن پلہاݨے دی، انہیں نال وی ڳالھ بات کریندے سے۔ پتہ نہیں اٹھیں دا ایں سال ریٹ سسٹم کیا ہا۔ تساں میرے نال رہسو تو میں ماحول ݙکھینداں۔ چاچے ہوݨی ٻیٹھن، انہیں کنے پچھدے سے، ٻیٹھے کاوڑین، پتہ کوئی نہیں۔ او چاچا، السلام علیکم۔ کیا حال ہے چاچا؟ ٹھیک ہے؟ اللہ دی رحمت ہے، خیر ہے، الحمدللہ۔ کیا وجہ ایں سال اٹھ گھٹ آئے نا؟ اٹھ گھٹ، اٹھ ڈھیر آئن سی۔ اچھا۔ اٹھ ڈھیر آئن، منڈی بھڄ ڳئی ہے۔ بھڄ ڳئی ہے، اے وقتی بھڄ ڳئی ہے۔ ہاں، وقتی آئے جو وقتی ہے سی۔ اچھا، ریٹ کیویں رہ ڳئے؟ ریٹ چنڳے رہ ڳئے، درمیانی رہ ڳئے، ریٹ نہ ڈھیر لمبے تھئے، نہ مٹھے تھئے۔ درمیانی اوسط تے وکن ویسے۔ کتھوں آئے ہو تساں؟ اساں لنڈی سیدان وچوں آئے۔ اچھا، لنڈی سیدان۔ جی، جی، لنڈی سیدان وچوں آئے۔ گھدے نے، ویچے نے؟ کجھ ویچے تھے، کجھ جھلی کھڑوں سے۔ اچھا۔ ہاں، درمیانہ ریٹ۔ نہ مہنگے وکن، نہ سگنے وکن۔ منافع ݙے ڳن، جائز۔ ہاں، جائز، جائز، گزارا چل ڳیا۔ کیا ناں ہے چاچا؟ میں ناں وریام ہے سے۔ وریام؟ جی، جی۔ ماشاءاللہ۔ اللہ خیر کرے۔ ٹھیک ہے، ہاں۔ چکر شکر لاؤ سی چکر، اللہ خیر کرے سی، اللہ خیر۔ ٹھیک ہو؟ اللہ عزت رہے، اللہ خوش رکھے، اللہ۔ کیا حال ہے گدا؟ دعا ہے گدا، رحمت ہے۔ سگریٹ کیوں نہیں پیندا؟ سگریٹ مہنگا ہے سائیں۔ کتنے دا ہے؟ 250 دا ہے۔ ہݨ ہر جا تے بندہ حقہ نہیں ٹنگی ودا ہوندا۔ اے ہر جا تے ہوندے پیا۔ یار ہݨ بندہ شہر بازار اچ قل خوانی تے ڳئے، شادی تے ڳئے۔ پچھے بے وسی کنے گھندوں۔ ہاں۔ مجبوری کنے گھندوں۔ ہاں خان، کیسا ہے؟ ٹھیک ہے۔ کدھر سے آیا ہے؟ لورالائی سے۔ لورالائی سے؟ ہاں۔ ادھر کیا کرنے؟ ادھر میلے تے آیا۔ صرف یہی میلہ دیکھنا؟ ہاں۔ آپ کو اس میلے میں کیا پسند ہے؟ کشا نہیں پسند۔ نہیں۔ کیا شوق ہے؟ اچھا، تم کر دو۔ ہم کو ادھر وہ کشتی پسند ہے۔ اچھا، کشتی۔ ہاں؟ خسرے۔ نہ وے۔ کیا ہوا ہے؟ وہ کشتی نہیں ہے۔ اچھا، کشتی۔ کشتی پسند ہے ہم کو۔ کبڈی۔ کبڈی کو آگ لگاؤ۔ اچھا۔ ہاں۔ کشتی۔ کشتی کو ہم، کشتی مشتی نہیں، ہم بیڑی میڑی۔ بیڑی ویڑی۔ ایک بات پہ کھڑو، کبھی کہتے ہو خسرا، کبھی کہتے ہو کشتی۔ نہیں، ہم ایک بات پہ کھڑا ہیں، ہم کو بیڑی پسند ہے۔ اچھا، بیڑی۔ ہاں۔ ادھر بلوچستان لورالائی میں نہیں ہے؟ لورالائی میں نہیں ہے۔ اچھا۔ لورالائی میں 2 سال کے بعد ایک بار میلہ لگتا ہے۔ اچھا، لورالائی کس جگہ سے ہو؟ لورالائی ناصر آباد سے۔ ناصر آباد سے۔ ہاں۔ ویسے پڑھ رہے ہو، کیا کرتے ہو؟ ویسے ہم پڑھ نہیں رہے، ہم کولے کا کام کر رہا ہے۔ کولے کا؟ ہاں، الحمدللہ۔ پیسے کما رہا ہے۔ اور ان لوگوں کو بولو کچھ پیسے میں سے بھیجو سرکار۔ کیسا ہے؟ شکر ہے، الحمدللہ۔ سارے آپ رشتہ دار ہو؟ ہاں، سب ایک ہی گھر سے ہیں۔ ایک ہی، پوری فیملی ہے؟ پوری فیملی ہے، مطلب۔ اپنی گاڑی سے آئے ہو؟ نہیں، ہم کرائے سے آئے ہیں، کرائے کی گاڑی سے۔ کرایہ بھی نہیں دیا۔ کتنے دن ہوئے ہیں؟ یار، تقریباً 3 دن ہوئے ہیں۔ کب واپسی کرو گے؟ جب میلہ ختم ہو جائے گا، آخری گھوڑا جائے گا، پھر ہم بھی چلا جائے گا۔ آخری گھوڑے تک۔ کیا نام ہے؟ آصف اللہ۔ آصف اللہ۔ جی ہاں۔ کیا کام کرتے ہو؟ پڑھتا ہوں ابھی۔ کون سی کلاس میں؟ آٹھویں کلاس۔ آٹھویں۔ لورالائی؟ جی، لورالائی۔ اوئے، مندے تے نہیں کھڑدا پیا، خیال کریں۔ پنجویں پڑھے تو آٹھ دیا کی۔ اڄݨ پنجویں پڑھدا پیا۔ آٹھویں ہے، صحیح، آٹھویں ہے۔ کیسا ہے؟ ٹھیک ٹھاک، الحمدللہ۔ نصیب اللہ۔ نصیب اللہ۔ جی۔ میں تو خود بول رہا ہوں، اور کیا بولوں؟ تو تم ادھر میں پکڑو۔ اچھا، میلے میں کیا پسند ہوا؟ سب کچھ پسند۔ اچھا۔ جی۔ گھوڑا؟ گھوڑے، سب کچھ یار۔ گھوڑے پہ کبھی بیٹھے ہو؟ نہیں۔ کبھی نہیں بیٹھے؟ کبھی نہیں بیٹھے۔ اگر تجھے بٹھا دیا جائے، ہاں، تو پھر؟ تو پھر بہت پسند آئے گا۔ اچھا۔ اچھا۔ اچھا لگے گا۔ گھبرایا مت، گھبرایا۔ اوئے، سنگے۔ تار دا خیال کرو، اوئے۔ سارے ادھر۔ آپ کا کیا ہے؟ کیا کھاتا ہے، اتنی موٹا ہو گیا ہے؟ ادھر چاول چھولے کھاتا ہے۔ چاول چھولے سے موٹا ہو گیا ہے۔ چاول، اونٹ کا گوشت، سب کچھ جو ملتا ہے کھاتے ہیں بس۔ کیوں ملتا ہے؟ حلال چیز کھاتے ہیں۔ گھاس بھی؟ نہیں، حلال چیز۔ اچھا، حلال چیز۔ ہاں جی۔ اچھا، اونٹ کا گوشت شوق سے کھاتے ہو؟ ہاں، مل جائے شوق سے۔ اگر ایک موقع دے تو۔ جتنا مل جائے کھائیں گے، اگر اچھا پکا ہو۔ ہاں۔ کچا پکا؟ نہیں، نہیں، پکا۔ اچھا پکایا ہو تو سب بھی سارا کھا سکتے ہیں۔ اچھا۔ ہاں۔ اچھا یار، ہم تو پتلے ہیں۔ ہاں۔ آپ ابھی پتلے بھی ہیں۔ اب اگر آپ موٹے ہو جائیں، پھر کتنے ہوں گے، کیا پتا؟ اے غلابی پشتو۔ آتی ہے؟ جی بالکل۔ آتی ہے؟ آتی ہے بس۔ ہاں، کیا حال ہے؟ ٹھیک ہیں، تکڑا ہیں؟ شکر الحمدللہ، اپݨا حال ہے، ٹھیک ٹھاک، ودھیا، خیر ہے۔ میݙے کنے چنڳی سرائیکی کھڑا کرینی۔ کیا کروں ہݨ؟ اتنا ہی۔ ہائے، کیا کروں ہݨ؟ اچھا، کہ او کتنا سرائیکی کیویں سکھ ڳئے؟ سرائیکی اساں اتھائی ہن، ساݙے گھر اتھائی ہن۔ دیرے اچ؟ دیرے اچ۔ اتھائی ہن، اتھائی وی گھر ہن، اتھائی گھر ہن۔ اچھا، ات ڳالھوں توں سرائیکی سکھ ڳئی؟ ہاں، تقریباً ساݙے جے پیدائشی اتھائی ہن۔ اچھا، پیدائش تو جی ہاں۔ اتھائی دا ہے۔ جی ہاں، جی ہاں۔ ویسے ہیوے کتھوں دے؟ لورالائی دے، نصیر آباد۔ سرائیکی تے تیکوں صحیح آندی ہے، توں ایویں ساکوں ذلیل کیتی۔ کیا کروں؟ بلاول کوں کہیں نہیں آندی، ول کیا کروں سی، او آہدے میں وزیر اعظم بݨداں۔ او بالکل ڳالھ صحیح ہے۔ اردو بلاول کوں نہیں آندی، او آہدے میں وزیر اعظم بݨداں۔ آپ کہاں، سرائیکی بولوں یا اردو؟ سرائیکی ہے چا ڳالھ۔ تساں کتھاں ہے، کتھوں دا ہے؟ میں ایݙوں نال دا ہاں، سرور توں۔ آپ کا کیا حال ہے؟ خیریت ہے۔ تیکوں وی سرائیکی آندی ہے کوئی نہ؟ اوئے کو نہیں آندی۔ کیوں نہیں آندی یار، سرائیکی ہے۔ اوئے کو نہیں آتی یار۔ چنڳا ہے، جوڑی بخیر۔ شی شکر تا سال دا۔ اچھا، ماشاءاللہ۔ اچھا، میں پشتو سکھاں، کتنا ٹائم میکوں لڳ ویسی؟ 5-6 سال لڳ ویسی۔ نہیں، نہیں، جو 24 گھنٹے آپ پٹھان کے ساتھ گزارو گے، ہاں، تو مثال جلدی پھر بالکل، بالکل، یہ ڳالھ تو۔ 300-400 سال تک آ جائے گا۔ ہیں؟ پشتو کا ایک کورس ہے۔ 15000 کا کورس ہے۔ کورس میں نہیں گھندا۔ کورس کرو تو پھر آپ کو سمجھ آ جائے گی۔ اچھا، مارکا اجازت گھندے پیسے، پٹھاݨے ہابا رابا چلا ہے، سارا پٹرول ہݨ ڳئے مک، ساکوں یاد کائنی آکھوں کیا۔ پٹرول نہ چلو۔ ٻیا کیا۔ سارے پٹھاݨے دا مہربانی ڈھیر ڈھیر۔ اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ ہیں؟ تے انشاءاللہ ملدے سے ولا اڳلی ویڈیو دے وچ۔ تے سارے پٹھان ہن، انہیں نال ڳالھ بات کر کے ٻہوں ہی مزہ آئے۔ تے اللہ پاک انہیں کوں سلامت رکھے۔ بٹ شٹ لئی پیا سے۔ کون پسند ہے؟ عمران خان۔ عمران خان تیرے کو پسند ہے؟ ہاں۔ نہیں پسند عمران خان۔ تیرے کو کیوں؟ تو یہ 272 روپے لیٹر لے سکتا ہے؟ نہیں، نہیں پسند۔ تم کون ہو؟ ہم پٹھان ہیں۔